حکیم الامت حضرت مولانا اصف علی تھانوی رحمت اللہ علینا حضرت امام ابو حنیفہ گی سبر گی متانگ دے ایوی رمی اصلاحی واقعیت کنٹرانی توی صوبہ نوگ ما زہر کی نماز سو لگا امام ابو حنیفہ رحمت اللہ علینا میوم مائی کی پانگ لمی یوں گی متک تھنگ بمرول دا امام صاحب کی پتھا پھم کا اوی رمی ہائری بمتھکی کا ادو دا امام صاحب نا کاکھل لگا پھموں دا ہپ تھبتا ngائی ری ادو بو ngahek لائی رگا مکھا دگی کنا گمبا امن تھون تھی لکھی نمید ادو امام صاحب اہن سپا تنکھی دے نن تھل سپا سو متھاو دا پتھا با فنکی دا ونی یام نوار با امسو ngahek پتھا با پام لگ پا دا کنا گمبا امن مک تھون تھی لک لے امام صاحب مکھا دگی تھونگ تھن بگی کھونجین تا بدا ہاگوت لگا کم تھا رکھی رمی تھونگ ہانگ دوک لگا یینگ بدا نوپا اما لیپ تونا لئی رمی امام صاحب نا ہنگ لمی کری اسن بگی دمک لنگ بی رک لی بنو نوپا ادو نا کھم لئی حضرت مسالہ اما ککتنگ ہنگ جگے لاک بنی یینگو امام صاحب نا مسالہ مسائل تاکپی تم بیوا مفم متم ادو دا ہنگ لبسو نتے پتھا با متم دا لاغ لگا ہنگ لارے ادو امام صاحب نا نوپا ادو دا کری امت وارو با نوائی روی دبا وحی حیرم دے فضا با موان دا کری مسالہ کھنگنگ بگی ہائی نا ہنگ لمنی نوپا ادو نا حیر ای این لاغ با متم دا دی کری مسالہ ہنگ دا بنو ہائی بدو ننگ سنگ لمنی حوجک تی ہنگ دا با مسالہ ادو کا اکھرے متم ادو دا امام صاحب نا حیرم می ادو دی فرے ننشنگ لبا متم دا مک ہنگ لو کو امام صاحب نا نپا ادو دا سیو تھانگ با کری امتا تاو دنا تمین نا متک تکا کھا لگا مک ہپ تھکی رمی حوجک امام صاحب ہپ تھا بتنگ آئی ری امک کا تھونگ تھن بگی مکھول تارک لے امام صاحب ہوگت لگا مکھا دا مکم تھرک لے تھونگ ہانگ دوک لگا یہنگ بدا گا سائی نوپا ادو امک چمدرنگ لیپ تو نا لے رم لے امام صاحب نا ہنگی کری ہائننگ با لے بگے نوپا ادو نا کھم لئی حضرت گا سائی گی مسالہ ادو اننگ سنگ لگتو نا ہنگے لاک سبنی امام صاحب نا ہائی رئی ادو اوئی رب دی ہنگ لو کری مسالہ نو نوپا ادو نا کھم لئی حضرت حوجک حوجک پھاو دے چن پھا لئی جرم بنی ادو بو نحاک نکم تھرک با تنکھائی سن با ادو آئی دا امک کاؤ کرے یہنگو کریگم با تو پمیسم اما ویرم لبدی ماگی اساو با سے کدا یو کھرگنی ادو بو امام صاحب مسا گی نفس پو پھا تھرگا نپا ادو دا حیرمی فرے ننشنگ لپا متم دا ابک ہنگلو مسیح ہائر کے امام صاحب متک دا امک کاکت کھرے پھمونگ دا ہپ تھکرے کھنگھو دا نامک تھونگ تھن بگی مکول تارک لے امام صاحب ہوگا لگا امک مکھا دا کم تھرک لے تھونگ ہیک ہانگ با متم دا دی انگسائی نپا دو امک ویرم لے نپا ادو نا ہائر ای حضرت انگسائی کی مسالہ دو امک ننگسنگ لگ لے امام صاحب نا ہائر ای ہنگلو ہنگلو کری ماس آلانو نپا ادونا سمنا ہنگلم بھی حضرت میوئی بگی امانگ بسے کھابرا نترگا تھمبرا یہنگو کیا دا ساتھی کھربو ہنگلو کنا آگوں با اتو پا میوئی اما ویرم لبدی ہن ہن ہوگت ہو تھا تو بگی آواب دوسو سبر توربا ادوگا مسی گی وہنگ اسے اموک ہنگ جن با تارب دی میدو کری اوئی گنی ہائی بدی سبر گی نام کھائی لانتو کھرگنی ادو بو امام صاحب نا یام نا فضب موانگ دا انگ نا تب نا پاکم بی رئی میوئی بگی آمانگ با ادو نا کریگم با انو با ویرم لبدی مدو دا اتھم با چھرو کھر یاوری کریگم با آمانگ با ادو نا کنچن کھر بدی کھارگنی امام صاحب کی پاکم تارگنو پا ادو نا ہنگ لئی حضرت نحاگ نا آمانگ با مکل انی دوگی مہاو تنگلو ربرا امام صاحب نا انگ نکم لئی پوت خودی مک تنگ لگا لوئی نکھنگ بناتے پوت لم کھرا اما دی اکل حائب دی وکل تورگا پوت ادو گی مگن کھنگ بنگ امی فائب کوئی دریبا اما انگ بدا دی حائنگ تونگی
aduga akangba amang bodadi hing tongde masi akal lagi khangbangammi animak asida khinnaballai haiwasi natrabadi animak ta hing tongadawani imam sahib ki paukhum taraga lupa aduna hairammi hazrat na ki nafam dallan khre aibunga piyo aina nahakpu awaba yamna pikhre nahaki nafamda ai maithire imam saheb nahai nahak karamna maithiri bano nupa aduna khumlai aina aigi marub amaga yenarami aina marub tudahai hazrat sufyan suri rahmatullah alaihina ulma puna waktagi hena taf ingi thot nawi amadi sagande maduda aigi marub aduna hai khwaidagi hena tap ingba thot nauba amadi sagwandabadi imam abu hanifani asumna aikhoi ani yenabadagi aigi changyeng ama tauba pamlammi maram asidagi adomna pothaba matamda aina nahaki yumda lakpani aduga anirak ahum lak thong thillaga nahaku mathak makha aka akum tauhanbani madugi matungda amuk maram sada bawahang ama hang laga adom bu saubara natraga sauda barai yeng bani masida karigum badom na sauram labadi aihak mai pak dawani adob adom gi mafam da asau bakari amata laikide maram aduna ai adom gi mafam da mai thi bani aina male masida yam na tap ing ba madi thot nauba asau bakajik phaw ba yau da thirak pada adom na tanakana amata ukhitre masida imam sahib ki thak asi kayam wangi hai badu sang tobiyo mahak wanda farista sina nung sidraga kana da mung ni shiru gani mahak wanda farista sina nung sidraga kana da mung ni shiru gani imam sahib namasa gi apamba khoi sat punamak khudum da thang thang bikhi